واجہ ایاز کیازی رند، انچو کہ ما پجاریں محتاج نہیں، لہتیں حوالہ گپ جم، تو مروچی مجلس ءَ ہواریں۔ دگہ شرفدار یک شخصیتے گوں ما مدام مجلس ءَ کیت، آ نبشتہ کاریں، پولکاریں، واجہ اوتی کن۔ واجہ اوتی کن، وش اتک کن۔ وش نام بس ڈاکٹر صاحب۔ خیر وش۔ انچو کہ شرفدار محرم ءِ ہشتمی روچ مناسبت ءَ ما واجہاں جستے ہم کنم کہ واجہ ایاز کیازی، انچو کہ روچانی دارگ ءِ مقصد اش انت کہ یک گیر آرگ کہ بھئی ظلم ءِ خلاف ءَ آواز چست کنگ و کم تعداد ءَ بوتگاں، بلے حاکم ءِ آواز ءَ، حاکم ءِ خلاف ءَ آواز چست کتا و مروچی یک تاریخی رقم کتا دنیا ءِ توکا۔ تو ہمے حوالہ پوریں دنیا ءَ اے روچانی مناسبت ءَ تعزیہ مختلفیں مجلس باں۔ تو اے حوالہ وتی گپے بجن گوں مارا سرپد بہ۔ گپ شریں کہ تو شروع کچ واجہ امام حسین نیمگا کہ مرچی محرم الحرام ایں۔ جی واجہ۔ ما ہمے سرپد بیں کہ ظلم خلاف یک آوازے چست بیتا، اشیا واجہ ہوتی خان مارا شرتر سرپد کن۔ ہاں۔ مگہ واجہ ہوتی خان اگو۔ جی، جی۔ اصل ہنچو کہ ایاز صاحب گوشگا کہ لفظ محرم ءَ کہ وقتی ما اشکنیں، تو مارا یک ظالم جابری ءِ کسیں، یک غلطیں حرکتی ظلمے مئی یاد ءَ کئے کہ امام حسین ءَ گوں 70 مردم ءَ گوں بے دردی ءَ گوں شدا ءَ گوں تنا مطلب قتل کناں نا۔ ہاں۔ بلے ما وتی چاروکاں یک چیزے گوشاں، بلوچ 45 قبیلہ، ہاں۔ وہدے یزید ءُ حسین درمیان ءَ اے معرکہ شروع بیتا، قتل ءَ نا، قتل ءَ چہ پیسر۔ ہاں۔ گڑا 45 قبیلہ جلال خان سربراہی ءَ شتگ انت امام حسین ءِ مطلب کمکی۔ شام ءُ عراق ءَ۔ ہاں۔ ہمودا۔ پدا گڑا رندا کہ امام حسین کہ شہید بی، گڑا یزید شان سرا سک باز ظلم جبر کن، ہاں۔ بلوچانی گا۔ گڑا اے پدا جلال خان سربراہی ءَ مطلب ظلم ءَ برداشت کت نہ کنے، 44 پولک وہاں تاریخ۔ 44 پولک وہاں قبیلہ میں۔ پدا گڑا واپس کاں وتی ملک ءَ ایران ءَ۔ ہاں۔ ہمیں کرمان چپ چاگرد ہمدا آباد بنت، آیانی بنکی جاگہ بی نا۔ پدا گڑا آ دوران ہاں ایران حاکم آتش پرست بنت، پلان بنت۔ آہاں شان گوما زیادتی کنن، گڑا آہستہ آہستہ۔ ارتش وشتہ سر شان نا، ہاں۔ مذہب کے۔ ہاں، زرتشت۔ زرتشت۔ آتش پرست بیتگ نا۔ ہاں جی۔ نی گڑا ہما اشاں ظلم جبر کتا، گڑا اے آہستہ آہستہ ایر کپان بیتگاں، آتکاں، گیلان صوبہ ءَ، اودا چہ آتکاں بمپور ءَ، بمپور ءَ چہ انچو دیم پہ باہو دشتیاری تک کاینت، پدا ڈاڈر سیبی ءَ سر باں۔ سوران ءَ چیزے کئے، چیزے سیبی ءَ کئے، چیزے کلات ءَ رو، چیزے خضدار ءَ رو۔ تو ادا دگہ تاریخی گپے ہم کناں کہ اے مردمک ہنی بروہی گوشاں، اے ہمے واسطہ گوشنتش کہ اے آتکگاں چہ کوہ البرز ءَ، ہاں۔ ہما سوریا یزید ظلم ءَ برداشت کت نہ کناں، کاں ایران ءَ۔ ایران ءَ پدا شانی سرا آ وہد حاکم کہ زرتشت گوشتگ، آتش پرست بیتگ، ہاں۔ فارسی گوشتگ انت۔ اے ہم بلوچانی سرا، چونکہ بلوچ و مطلب مسلمان بانا۔ ہاں۔ گڑا اشانی سرا ایران حاکم ہم ظلم کن۔ اشانی سرا باقاعدہ ارش بی نا۔ ہاں۔ اشانی پیریں مرا، اشانی جنین زالبول چوکی گیشتر مرا۔ نی مردینان تعداد گیشتر بی، پدا جوان بانا۔ ہاں۔ ادا یک فیملی آباد بی، قبیلے حاکم بی، کلات، خضدار، سوراب، آئی گوشن سیوائی۔ سیوائی، ہاں۔ سیوائی گوشن اے برز کوہی ہاں۔ ہاں۔ بزاں چہ کوہ البرز آتکگ نا۔ ہاں۔ لفظ برز کوہی بگڑی بگڑی بیتیں بروہی۔ اچھا، زبان پدا ہم مادری زبان بی نا۔ ہاں۔ چونکہ جنی اشاں سانگ سیر کتا ہمیں سیوائی فیملی آ۔ ہاں۔ ادا یک زبان ہاں دیما آتک براہوئی ناما۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، چون محرم الوارا، ما وتی مہمان جست آئے تھے۔ واجہ ایاز کیازی ءِ من گوں پجار اے واسطہ ہستیں کہ سماجی کارباں، خاص کر بحرین آئی ءَ وتی زند گوازینتا، بنیادی تعلق چہ مند ءَ۔ مرچی باندا آئرلینڈ ءَ نا؟ آئرلینڈ ءَ۔ نیدرلینڈ ءَ۔ نیدرلینڈ، نیدرلینڈ ءَ۔ واجہ، تامر کہ است تک لتیں، یہ 11 تامراں گوں کار کتا، مئے گوادر، سہریں دپتر، بیگواہ، نوکیں زند، ٹلو ولایتی، زہر و دگراں کہ ما ہواریں، یعنی بنیادی کار بوتگاں۔ و پدا بحرین توکا سماجی کاراں گوں ہوار بوگ، اے ہم جوانیں چیزے۔ بلوچاں، بلوچانی گوں دوستی، دیوان، مجلس، و اے وت بلائیں کارے۔ واجہ تو ہمے تامرانی جوڑ کنگ ءِ روایت چون جوڑ بو و اے روایت چنچو دیما شو، اوور آل چنچو تامر دیما ہاتک، تو ما سرپد دیم۔ ہر ملک یا گندے کہ کمیٹی و یک تو برو ہنی پنچتنی یا یک شاعرانی، گشندیانی یک کمیٹی جوڑ ایں، پچے مردم باز۔ باز، ہاں۔ ہمے ڈولا یہ دگہ ہلیجا چہ بحرین یعنی دیماترا فلمی دنیا حوالے ءَ، شاعری حوالے ءَ، کتابی حوالے ءَ، بلوچی لکھگ و بلوچی دیمروی ہاترا یہ دگہ ہلیجا بحرین دیماترا انگا دیما۔ او شر شر شاعر ہستیں، وش لکھاں، گشندہ شر ہستیں۔ گشنت، شپا بری بری ما محفل کنیں، دیوان کریں، نو وتی ہمے کسانیں بچک شر لکھتگیں، وش لکھا، باز شر لکھا۔ او پدا کائیں فلمان نیمگا، فلمی میں یک ماحولے بنتگا باہر نا۔ تامرانی۔ تامرانی۔ یک تامرانی، یک ماحولے بنتگا، سہ چار گروپ تاں۔ یہ گروپ ہر یک کی شر ضد، شر ضد شما کہ تو منی فلم شتے بی بی، آ گروپ گوشی منی شتے بی بی، آ گروپ گوشی منی شتے بی بی۔ شوشے نیکی ہیں ضد۔ مقابلہ۔ ہاں، نیکی ضد۔ ہر یک کیا شر دراتگا، شر شر پر میں کشتا بارم تو کو۔ انور غلام کوالٹی پیدا ہوتا۔ کوالٹی پیدا بیتا۔ فضل حیات۔ شما گروپ چہ انور غلام جدا ہیں؟ جدا ہیں۔ اچھا، اچھا۔ اولی چی بیتا فضل حیات فلم شروع کو۔ یعنی پیسرا کراچی والا دانشا وقار ہمیشہ شروع کو۔ ہمیشہ چہ براد گڑ فضل حیات بہرنا شروع کو فلم کشت۔ پدا انور غلام کشت، پدا شریف بیوسا کشت، پدا من سہ چار گروپ من تو، زاہد مجید فلم گروپ است، فلم کشت، انگا کشت، انی بند کتگاں، بلے بزاں کشگاں، یعنی ریٹائر بیگاں، پولیس توکا پیسر شاں آرڈر بیتگ، فلم مکش۔ یعنی پولیس چہ ریٹائر بیگاں، یعنی کم کم فلم کشگاں، یعنی وتی چوکا پورا کنگاں۔ انشاءاللہ پدا جوانی فلم دیمتر ہم در کئے۔ جی۔ واجہ ہوتی صاحب، انچو ہارٹ ءِ حوالہ بچا، مئے کرا اے چیز ءَ کمرشلائز نہ ایں۔ ہمے کہ تامرانی گپ بو، انچو کہ مئے مکران ءَ ہم تامر جوڑ کنگ بوتا۔ کس ماں کو ڈرامہ و کس کا ٹی وی و ریڈیو بوتگاں، بلے اودا آرٹسٹ ءَ معاوضہ رستا۔ بلے ادا چوشیں بلاہیں معاوضہ نہ رستا، اے وڑیں ہارے نہ بوتا، بلے اشاں وتی زبان ءَ گوں، آرٹ ءَ گوں، فن ءَ گوں یک جذبہ ہی بوتا۔ اے جذبہ لازم تو نوں چچو کنے تامر جوڑ کنے۔ درستاں وتی ہرچ و درچاں پورا نہ کنے، نہ تو تے لاپے ہوں ہستیں، ضرورتی ہستیں، بلے اے جذبہ ہم ستا کرزی کہ شاں بنیاد مختلف شکل ءَ کتا۔ تو اے بابت چیزی گوشے۔ بچہ سر، مئے اے فیلڈ ءَ کہ ما گوشیں ادب۔ ادب حصہ ہیں۔ ادب حصہ ہیں نا۔ نی شاعر کسے شعر بندی وتی اظہار کن، وتی ہما مقصد ہے گا۔ ڈرامہ نگار ڈرامے لکھی، فلان۔ لہتی طبقے ہے کہ ما گوشیں تامر ساز کنا، تامر جوڑ کنا۔ چہ تامر توکا میسج ہے نا۔ ہاں۔ او قصہ ہی۔ قصہ ہے نا۔ یکی نندی آئی لکھی، آئی اسکرپٹ جوڑ کن۔ بلے ہما اسکرپٹ لکھو، آئی ءَ پدا کار کت نہ کن۔ بلکہ نند اداکار کن تا آئی اسکرپٹ پا زیرن تو کار کن۔ ہاں۔ او ہما میسج چیزی فلم توکا آئی ءَ صحیح معنی ءَ گوں وتی اداکاری ءَ مردمان ءَ پیش دارن۔ ہاں۔ مثلاً من ترا شی مثالے وشیں دیاں۔ ما بلکیں ہزار رندہ ہاں حضرت یوسف قصہ اشکتا، ونتا کتابان تہا، بلے منی ذہن ءَ چیزے پش نہ کپتا۔ بلے ایران اکشی سرا فلمے جوڑ کو، آئی گیشتر حصہ منی دماغ توکا مطلب مرچی تک سیو ہاں۔ ویژول اثر زیادہ۔ ویژول اثر زیادہ ہے نا۔ تو ہمیں کہ تامرانی۔ کیازئی گوشی مئے ایاز کیازئی رند صاحب۔ ہاں۔ کہ اے فلم شاں جوڑ کتگ 13، 14 فلم، ما اشاں چاریں، اے مئی ذہن توکا نقش ہے نا۔ ہاں۔ اسپیشلی مئی نوجوان گونڈوانی اسپیشلی نا کہ اے مطلب 5، 6 سال چہ بگر تاکہ 12، 13، 15 سال، اے وہ بالکل شاں ازبر کنا نا، ہاں۔ شاں میموری توکا پشت کپاں، ہاں۔ ڈیلیٹ نہ باں۔ ہاں۔ انچو نہ کہ زمانگا ما نشتگیں بلکاں قصہ آرتا یا پیرکاں قصہ آرتا۔ اے دگہ روچا یا اے دگہ شپا ما وت سنگتان دیما، یعنی ایچ شروع کتا تا زیڈا مارا یاد بیتا۔ ہاں۔ اے میموری توکا بیتا۔ باز باز۔ سرپد بے نا۔ تو تامرانی فائدہ ہمشے نا کہ تو گیشت سرپد بے۔ ہاں۔ تامرانی سر شمے موضوع مختلف بوتگاں، ما لتیں تئی توار بند یا ویڈیو ہم چارتگ کہ ہاں، مزاحیہ اتاں، تژن و بشکندی اتاں۔ گیشتریں شمئے موضوعات اوورآل چے بوتگاں؟ مکس ہوار توار بوتگاں، چے وڑیں کردار کے بوتگاں؟ و مجموعی طورا درو ہمودا بحرین نندوک بوتگاں یا مکران ہم لتیں آرٹسٹ بوتگاں، ہوار بوتگاں گوں، و ریکارڈنگ کجا بوتا؟ جی۔ مکران آرٹسٹ گیشتر شتگاں، اودا دبئی ءَ فلم کشتہ، بلے بحرین ءَ مئے گیشتری بحرین آرٹسٹ بوتگاں، ہمدا لوکل بیتگاں۔ ڈنی مردم نیاتکا اودا فلم نہ کشتہ، ہاں، بقایا آتکا یک فلمے ءَ، منی ہیالا، نہ، ڈنا نیاتکا۔ نیاتکا۔ درو ہمدا بحرین ءَ گا۔ یک گروپے مئے جمیل جالب، من آئی سر اگر نام ءَ مگرے ظلم بی، جمیل جالب پہ، جالب ہم یک گروپے ہستیں فلم کشی، تامر کشی۔ ہاں۔ او جوانیں طریقے۔ ہاں۔ درو ماشاءاللہ، درو کارا شریں طریقے۔ ہاں۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوکاں، واجہ ایاز کیازئی رند مرچی گوں ما ساڑی انت، وش بختی، بلکیں شما ہمے تامرانی توکا مختلفیں رنگا دیستا۔ تو اے یک جوانیں چیزے، آرٹ ءِ فن ءِ، پرچکہ لبزانک لٹریچر ءِ توکا قصہ ءِ روایت، قصہ گوئی ءِ روایت ءِ نوکتریں تہرے۔ پیش تھیٹر بوتگاں، ڈرامہ بوتگاں، مختلفیں ریڈیو، ٹی وی ءَ بوتگاں، پدا تامرانی دروشم اتکا۔ نوں مئے کرا اے شکل ءَ پروفیشنل اے واسطہ نہ بوتگ کہ اے وڑا کمرشلائز نہ بوتگ، بلے مردماں درستاں کہ کار کتا، آہاں وتی ہرچا، وتی محنت ءَ، وتی شوق ءَ، گوں زبان ءَ، گوں وتی ادب ءَ گوں بوتگ۔ تو یک جوانیں چیزے کہ بنیادے ایر کتا۔ بعد اے چیز دیما برو، یا ادب ءِ حصہ ایں کہ کلچر ءِ نمائندگی بی، انچو کہ وتی حساب ءَ گوں ویژول ءِ چارگ ءَ ذہن ءِ اثر زیادہ بی، آئی ءِ توکا تو کلچر ءِ نمائندگی ءَ کنے، زبان ءَ کنے، ہما قصہ کہ مئے وتی داستان ءَ آہاں اگاں تو ڈرامائی یا تامری دروشمے دیئے تو آ تامری دروشم اثر دور داں، دنیا ءِ ایدگہ قوم راج آہاں چارت کناں، او پہ ترجمہ و ڈبنگ بوت کناں۔ تو اے یک بلاہیں فیلڈے، اے نیمگا الما کار کنگ ءِ ضرورت است ایں او اے بابت ءَ۔ جی واجہ ہوتی صاحب، ما ہمے سوال پدا واجہ ہم کریں گوں۔ جنک، بچا مئے آبادی ءِ توکا 50 درصد ءَ چہ زیادہ فیمیل ایں۔ ضرور زندگی ءِ دیما شتگیں ملکاں تو بچارے، ادا فیمیل ہر شعبہ زندگی فرق نیست ایں۔ مئے سوسائٹی، قبائلی، مذہبی اثرات، دگہ بازیں معاملہ است، ایجوکیشن ءَ دیما شتہ۔ نظم فلمانی موضوعانی حوالہ آرٹسٹ نہ بوتا، بلے نوں مردم وڑے نہ وڑے ءَ گندگ بی۔ ٹی وی ڈرامہ توکا تو بوتا، ریڈیو ءَ بوتا، درآمد بوتگاں، ہمے ڈائیلاگ یات کتگاں، گوشتگاں، بلے روایتی جوڑ بوتا۔ تو اے معاملات ءَ چے گندے کہ انوں بازیں جنکے دیما اتکا، ایشی چچو کار کنگ ضرورت است کہ الم؟ سر، من پدا ہما یزید مسئلہ سرا کمکے مثالے دیم، مطلب محرم ماہ ایں۔ ہاں، ہاں۔ تئی خیر جواب ہم چی کناں کہ ہنی و اثر سک حوصلہ افزائیں، مطلب شیں کہ وہدے آتکا کہ مئی گونڈو، مئی جنک استیں، باقاعدہ فیلڈان توکا دور کتا۔ اے میدان آتکگاں۔ تامر جوڑ بہ بی، ڈرامہ بہ بی یا سوشل میڈیا، تقریباً یا گشندہ نا۔ شمارا دوئیناں یاد بی کہ 50s ءَ 60s ءَ مارا فیمیل گشندہ جنین بیتا نا۔ بلے درمیان ءَ یک بلاہیں گیپے آت کہ مارا نہ بیتا۔ یعنی جنین گشندہ نا۔ شمشوکے ہستا تو ہاں چو گار بیت، ہانی پدا ظاہر بیتا۔ بلے مرچی نہ، مرچی مئی سوسائٹی ءِ ہما مردم کہ چہ شریں قبیلہاں تعلق داراں، وانندہ، ماسٹر ڈگری اش کتا، نوشین کمبرانی مثال ءَ بزیر، یا دگہ مئی دگہ گوہار ہستاں، آ باقاعدہ گشندہی ہم کنگا، شاعری ہم کنگا و تامران توکا ہم آئیگا نا۔ سرپد ئے؟ تو مرچی باندا سک کم ایں کہ مئی ماحول توکا یا پتی ماتی وتی چوکا جنکو ہم گوشی کہ تو مرو موان۔ نہ، بلکہ آنی ہم کوشش ہمشیں کہ بوان۔ تو یک شریں جوانیں ماحولے بندات بیتا، حوصلہ افزائیں ماحولے۔ اچھا، پدا رواں آ دیما۔ ما چونکہ واجہ تامر سازے، پروڈیوسرے ہم و پدا اداکارے ہم۔ تو ما آئی ءَ گوشاں کہ ہمے واقعہ کہ یزید ءِ کہ بلوچاں اودا شرکت کتا نا، امام حسین حمایت ءَ شتگاں سوریا، عراق ءَ چیزی سال ءَ نشتگاں تو حمایت اش کتا امام حسین ءَ۔ پدا امام کہ شہید کنگ باں، گڑا یزید شان سرا سک ظلم جبر کن۔ گڑا یزید ظلم صبراں اے برداشت کت نہ کناں، کمزور تر باں، بچا آ حاکم وقت بی نا، آ دور ءَ نا۔ مطلب شام و اسپیشلی ہمائی ءَ گوں سرپد دگہ چیزے علاقہ ہم نا۔ تو گڑا اے مجبور بیتگاں، اے قبیلہ پدا لڈتگ آتکاں ایران ءَ، چہ ایران ءَ ہمشیں بلوچستان ءَ شنگ شانگ بیتگاں تا آتکاں اے ایریا۔ تو اے باز مردم اے بارہ نہ زان کہ بلوچ شتگ امام حسین کمک ءَ، باز مردم نہ زان اے ہبرا۔ نی ما واجہ ایاز کیازئی رند بلوچ ءَ۔ شعر اگاں لہتیں بند فاضل ہمے گوشی نا، فاضل گوشی کہ پر یزید مرگا قریشیاں شادہ ات۔ ہو نا، پر یزید مرگا قریشیاں شادہ ات، بوزر و سلطان و ملگیندیں عمر ات۔ اے ہمے شعر حصے کہ جی ہما باریک حلب رندی جاگہ نا۔ افسوس پنجہ گالے سر من درو یاد بیتا۔ ہاں۔ درو ڈیلیٹ بیتا۔ ہاں۔ تو اے ہمے واقعہ بیان کنگے فاضل کہ بنی بلوچ آئی حمایت شتگاں۔ سوریا نا، جی ہما باریک حلب رندی جاگہ۔ کہ یعنی 45 قبیلہ رو ہمودا۔ یعنی بنجل عرب، حلب بوتا۔ ہاں، حلب بیتگ۔ وجہ یزید یعنی مقابلہ و جنگ وغیرہ اسٹارٹ چہ سوریا بیتا نا، شام چہ بیتا۔ امام حسین ہمشن رو تو عراق ءَ یہ واقعہ بی نا، کوفہ ءَ واقعہ بی کہ مطلب گوں تنیگیں دپیا، گوں شدیگیں لاپیا شان ہمودا جننت و کشنت، آنی سرا ظلم کنن نا۔ ہاں۔ بلوچ گون باں، سرپد بے نا۔ تو نے یزید چاری کہ یہ امام حسین کمکار بیتگن، گڑا شان سرا ظلم کن، جبر کن۔ یہ نے مجبور ہوں پدا گڑا کاہیں وتی وطن ءَ ایران ءَ۔ نی ما واجہ چہ دزبندی کنیں، واجہ ایاز کیازئی رند صاحب ءَ، جی۔ کہ اے موضوع سرا اگر تامرے جوڑ بی، گڑا دنیا ءِ واسطہ یہ میسج بی کہ ہو واقعی بلوچانی یہ کرداری اے معاملے توکا بیتا۔ ہاں۔ کربلا ہے نا؟ ہاں۔ کربلا واقعہ۔ ہمیں واجہ ہم گپا، ہمیں سوال ہے۔ اچھا، کربلا واقعہ بی، یا میں داستان ہستاں، جنگی داستان با، عشق داستان با، ایشانی سرا فلم و ڈرامہ لہتیں جوڑ بوتا، بلے میں ہسٹری تاریخ چہ ہمیدا چہ اتکا۔ تو ایشانی سرا کارا چنچو فائدہ بیت تو چوشے اگاں اے وڑیں تامرے چیز جوڑ بیت؟ ما جہدی کو، جہد میں ایشا کہ ما ملا فاضل ہے، ملا فاضل ہے، ملا قاسم سر فلمی جوڑ بکنیں۔ ہاں۔ فضل حیات جوڑ، یک جہدی کوش تو۔ ہاں۔ ما چاریں روے مکران شتیں، لوکیشن چاریں، لوکیشن نی، آ لوکیشن تو یا جاگے کہربا کمبے ظاہر ہیں، یا جاگے ویری ظاہر ہیں، یہ پازل ٹیم نہ بیتگن۔ ہاں، نہ بیتگن۔ چاروکا مزہ نہ دان۔ مزہ نہ دان۔ اے ہنچین جاگے بھی کو دان کہربا کمبا بھی، بجلی کمبا بھی بیت، نہ تاری بھی بیت، نہ دگہ چیزی بھی بیت، نہ گاڑی بھی بیت، ہما زمانگے تو مالکا پیش دارے، یہ ہبر پیسرا کتگ وتی انٹرویو کہ تو یک مردمے پیش دارے، یک ملا فاضل فلم ہے، ملا قاسم ہے کہ پیش دارے، بحرین گلیان یا کہ دبی ہے یا کہ یہ دگہ جاگہ چاروکا مزہ نہ دا۔ مزہ نہ دا۔ نہ، ہما ہنچین جاگے بھی یک ودا کہربا مہ بی، روگ بہ بی، پس بہ بی، چی بہ بی، ہنچین جاگہ تو ملا فاضل ہے، ملا قاسم فلم کشے۔ ہاں۔ پچ فاضل اداکاری ءَ من کناں کہ فاضل من روچ پٹکیں انسانے بیتا، ہاں۔ سیاہے بیتا۔ ہاں۔ اے دیم دانتانی مزن بیتگا۔ ہاں۔ پچے وتی شعر توکا فاضل گوشی، ہاں۔ من نزاناں کہ چی کتا منی ماتا و پتا۔ واہ۔ رنگ منی سیاہیں و مثلے من گیابانی دتا۔ واہ۔ آدینک چارا ناگہاں ترسیت تو وتا۔ واہ، واہ۔ یعنی رنگ ہم چو شکل چو بدرنگے بیتا ہے نا۔ نی منا ڈائریکٹر میں فضل حیات ہیں، گوشی تو ترا ما ملا فاضل جاگہ کنا، ملا قاسم جاگہ من وت باں۔ ہاں۔ بلے ما ہمیں جہد میں نہ بی، لوکیشن بارہ شہر نہ رسی۔ ہاں۔ بلے ایاز صاحب، اگر اے آئی چہ کمک بزیر لوکیشنانی واسطہ بیت نہ کن؟ بلے بنت ہو، بلے میں ودا تو زانے، یعنی آ زمانگ پہ اے آئی چہ دیما نشتہ، نو۔ آہو، نو اے آئی تھرو تو کت کنے درائیں چیزاں نا۔ درو بان۔ ہاں، نہیں، باں ہو۔ آ زمانگ مال کو 15، 15 سال ہندی فلم نشتگاں، ہاوری بی بی ما سینا بگریں۔ ہاں۔ یعنی اچو کیمرہ دراتکے۔ اے ریکارڈنگ وقت تو مزنیں بچا تامر دیما اتکا، اچھی ریکارڈنگ واسطہ تن ذہنا سوچ، یادداشت تی اچھی استے، مزہ ہی آئی۔ کیا زمانگا بوتا، یا ڈائیلاگ حسابا، یا ہما لوکیشن حسابا، انچیں چیزی تی یاد ہستیں؟ کجام بھی تامر والا وتی تامرانی، ہاں، وتی دوستریں چیز۔ انچیں چیزی من والا یاد۔ وتی تامر من یارا پہ دوستر با۔ ہاں، دوست، دوست۔ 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 ریڈ بلے فائل انچیں واقعہ چیزی ترے یاد بھی۔ انچو ڈائیلاگ حسابا، گپ حسابا، کہ زبان شترتا۔ میں فلما ما 6، 7 سال مرچاں، ہاں۔ فلم کشک بند ہیں۔ بند ہیں۔ پولیس مطلب پیغام شما چی داتا مردمان ہمیں ہنچین چیزی ترا داریں یاد ہو بھی نا؟ واللہ ما پیغام میں مہلوک کے ہمیں بیتا کہ غریبی، بزگی۔ و بزگی و لاچاری و چی ہے، ہیروئین ہے، ہاں۔ مخدرات ہے، ہمیش خلاف نشہ میں فلم بیتا۔ اگر تو لوٹے کہ واجہ گا، مزید اگر تو یہ قصہ زندگ کنے، مطلب اش کہ تو اگر چاکر اعظم قصہ زندہ بکنے یا کہ ہانی شے مرید دے و شانی، مطلب چاکر و مچ بر ہانی نہیں نا۔ ہانی نیستی ہو۔ نہیں، ہانی ہمشانی عشقیہ کسے شاعری ہم بگش گو، ہاں۔ اگر ترا یاد ہے۔ اچھا، بوشی۔ ترا یاد ہے۔ ڈائیلاگ یاد ہے، ڈائیلاگ ہی اچھی۔ وتی فلمانی، ہاں۔ من فلمانی ڈائیلاگ ہیچ وتی یاد نہیں۔ بیال ہے، ہاں۔ میموری من، اسے شعر من 70 گال بیتا، درو میموری درات۔ تو شے مرید ہانی نام گئے نا، ہاں۔ ہمشانی بارہ۔ ہانی گوشی، اولی ہانی کہ چی، بدبختی گوشی منی شروع بی، فاضل ہے گئے شعر۔ و گوشی کہ روچ ہما شوما پہ منی واسطہ آتکگا۔ ہاں۔ چاکرے شہک چہ شکاراں برگشتگا۔ ہاں۔ آ ہلا ہوش و سرسری تنا زرتگا۔ ہاں۔ پہ منی کل آتکگا تو چی کنکیا دیتگا تو او تنہ زیادہ ہیں، تنا گپتگ، آپ لوٹتا۔ پشکی آپے برسر، آپاں ایر کتگ۔ ہاں۔ اے شعر منا یاد بیتا، چو درو میں ڈیلیٹ ہے نا۔ ہاں۔ ہاں۔ یا ہمیں پیغام جوانے ہاں گوشی کہ نا، جی منی بابو کے مال شپاں۔ شپاں۔ کہ تو مالا چراغان برے، من ڈاڈری کرو کشاں۔ کرو کشاں۔ منجاں کہیر پرہدامنی، من ڈاڈرے کرو کشاں۔ ہاں۔ مردے چمے راہ گوزیت، آستیگی نے پیراہنا۔ پیراہنا۔ شلواری پادگ پر نہیں۔ پر نہیں۔ آ ہانی نامی دفیں۔ نامی دفیں۔ گڑا شپانک تو نے شوانگی درکاں بزی۔ درکاں بزی۔ او پیشانی، او گڑا پیشانگی دروتی دیان۔ او نے جنیناں توار کن کہ درائیں میتگ زالاں ما توار کن کہ بیائے ہنی و نزانو۔ مزواک درائیں چیزاں بیارے کہ شے آت کنا۔ یہ باز جوان۔ جی شرفدار اشکنوکاں، واجہ ایاز کیازی رند صاحب، واجہ ہوتی صاحب نشتگاں ما تامرانی حوالہ ءَ مروچیگیں روچ مناسبت ءَ محرم الحرام ءِ کہ ہشتمی ہیں، حضرت امام حسین و یزید و آنی ظلم، پدا ملا فاضل ءِ شاعری ءِ حکمت و دانائی و آئی توکا ہم یزید ءِ کہ ذکر ہم استنگ و تو اے حوالہ بحث و تران بوگا۔ واجہ صاحب، شمئے بحرین ءَ چونیں ماحولے بوتا؟ اے بنیاد ءَ کہ خلیج ءَ آنگ و اے وڑیں روایت نہ بوتا، چونکہ بحرین ءَ بوتا، پدا کلب ءَ، بحرین کلب ءِ ہم مزنیں کردارے بوتا۔ یا اودے حاکماں ہم شمارا کم و باز چو آزاد کتا یا والا کار کنگ والا، او دومی شے کہ اے ٹیم ورک ءِ حساب ءَ چیزے کہ تو مئے مستریں کماش بیتگاں، ما شاں ہماہانی دروریں۔ لہتیں انچیں نام کہ مرچی غلام قادر آدم بیتا، واجکار کرا شت، ہمیں کلبی منظور کنائیں۔ یک باز یک لوگی مندی مردمے۔ باز لائقیں انسانیت۔ و اے کار آئی ہستیں۔ دنیگا بلوچ کلب آئی پوٹو جتا، او اے سنگت جہلا کارائیں، باز کارائیں۔ اے قربانی دا چو، یعنی مفت کار آیا نا کہ تنہائی نہ دگہ چیزی، بس قربانی دے گا۔ وتی ٹیم میں پاس کرا، وتی کار آیا پولیس آ، پولیس آ راز کرا، پتہ کایا بلوچ کلب آ۔ اے ٹیم دے گا، یک جہدی۔ کلات ماڑی و ڈگار وتی گا؟ ہاں، در وتی گا۔ وتی گا، کلب ماڑی ڈگار وتی گا۔ برابر وتی گا۔ جی، واجہ ہوتی صاحب، انچو کہ من درد مردماں ضرور در ملک رواں، پہ روزگار، پہ مجبوری ءَ رواں، بلے ایشی کہ انچو کہ ایاز ءِ وڑیں مردم کہ آہاں وتی گوں زبان ءَ، وتی گوں سرزمین ءَ، گوں وتی مہلوک ءَ ہما درد ہستیں، ہمے تامر ءَ جوڑ کنگ بی یا وتی مہلوکاں گوں ہوار انگو دور نہ سستگاں۔ تو اے جوانیں چیزے، پرچہ کہ مختلفیں حوالہ بوتگاں، انچو کہ تئی سیاسی پارٹیانی انچو پلیٹ فارم چینج باں، انچو دمگ چینج باں، علاقہ چینج باں، انسان